پاکستان پیپلز پارٹی حب ءَ شمولیتی مراگشے جم دارگ بوتگ۔ جم داشتیں مراگش ءَ ضلع حب ءِ صدر میر علی حسن زہری بوتگ۔ مراگش ءَ مزنیں کچے ءَ پیپلز پارٹی ورکراں بہر زرتگ۔ آنی تہا میر حمل خان مری، نواز علی، بی این پی عوامی حب ءِ راہشون اکبر آسکانی و ایدگہ صدانی کساس ءَ مردماں پیپلز پارٹی ءَ ہوار بوتگ انت۔ جم داشتگیں مراگش ءَ علی حسن زہری و ایدگراں تران کت و گوشتگ کہ ضلع حب جیڑہانی بنجل جوڑ بوتگ و ایشی حل بس تہنا پاکستان پیپلز پارٹی ءِ تہا انت۔ آہاں گوشتگ کہ ضلع حب مسئلہ و بلوچستان ءِ مسئلہانی حل دائم پاکستان پیپلز پارٹی ءَ حل کتگ انت۔ گیش آہاں تران کت و گوشتگ کہ اد ءِ اقتدار ءِ تہی مردم حب ءِ مسئلہاں یک پیما نظرانداز کنگ ءَ آں، بلے نوں مہلوک شر سرپد و زانت کہ کجام گل پاکستان ءِ واسا گہتر بیت، پمیشا مہلوک پاکستان پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءَ آں۔ گیش آہاں جم داشتیں دیوان ءَ گوں تران کت و گوشتگ کہ پی ٹی I ءِ ناشرکاراں ملک ءِ جاورحال ہراب کتگ انت، ما ایشی ءَ گوں ترندیں لبزاں ایر جنیں و پاک فوج ءِ گون ءَ ہمکوپگ انت۔ گیش ضلع حب ءِ جنرل سیکرٹری شریف پالاری ءَ تران کت و گوشتگ کہ آؤکیں وہد ءَ ملک ءَ پاکستان پیپلز پارٹی حکومت کنت و ضلع حب ءَ ہوار سرجمیں بلوچستان ءِ واسا گہتر ثابت بیت و نوں حب شہر ءَ کس دیمروئی ءَ نظرانداز کرت نہ کنت۔ وش نیوز، حب۔